كم زفلت أبت كالتشرناتنا مالت أبهلنا بفلاي كأولدنا قلعة بخلتي وجن نايقفو بحنساب كحيخ كله بأدراجة أيتبلعيلهم يجنحوا نيرهم إذي سنة مجبراوي وي ناي ديسيبلين تمهرت ترايدي نيرو ولا سنة فلتأتاو ترجم علووي زمناوين تمرامرت ساينتيستس كبزعباز انتايبلو مستير نايتي بأدراجة أيتبلع زبل أمريكا انتايو أجبابا بلالعنا مسبلح أمرونا زلوا قطعوا ركب طباب ولدنا مستلو معلم اتزاربولو زلا مايندفول ايتين ويدما بأمرو مبلع زبل أمر زلوا زقرم متأسسارن كالئن كنرئينا كلنا خم انفلتو بأدراجة يتبلع مالت بخلتي وغن ناي منغاغخا بحنساب أيتبلع وي أيتحيخ مالتي من البات مبزحتنا الزلم دزي ناي كادميو مزمع أول جزء زسامة مع يكونن نبل نخون انت خونا جنا اتقدم ولدنا بتمكرون طبابن زمهرونا زنبرو نجر لومي زمناو ساينس هو إذا قنعن أزيت آمن يخبل جميل له زدما بحق زدنقي اتنحنا ني عبيت نجري إلنا نحلفو زنبرنا لمدي كميلو مساء أمرونا مساء قلبونا مالت مسناتنا attention كم أون مستي بقى أمرو مبلع زبلو mindful eating كم زت أساسر لو مخن رئينا إذا تحسوا نأت عبابيانا طباب ولدنا بحدش عين هنرئون زحق زنايو كم تقدم زبالكو ولدنا بأدراجة أي تبلع عيلهم كجن حنا خلوا ناي ديسيبلين تمهرت تراي أي نبرن أقعد أس إذن سرعة محقق مجبي نحيل تخرت مالت power of focus كمون نأت حساسبانا زملكت عميق طبابي نيرو نساتهم حدا سب بحدا وجن أفو تراي كبلع كله أمره زيادة خمسرح أبتزبول عزولو نجر كم زتكور كمون نمجبو بعمقت كم سمعوا يأمنوا نيرهم إذا ما مستلهم زمنا وسنفلتت mindful eating وي بقى أمره مبلع زبلو زولو أمر بقى تازت حاحزي إذا مالت نتتبول عزل لخا مجبي نشتو نتعمو نقرصو ملو هواتات كأناس تمقاركا مبلع مالتي إذا ما كمت أن العلي مبلعي كالا خلالكا نمحقق مجبي يحجز كمون نأمرنا يهدئ حجنا تزجرم ساينساو قدني نايز قداي انت متسينا أبز حلفو عمتات بزحة مرامرت ساينتيستس بحفشو أمونغو مبلع مالت محياخن مسرح أمرون زولو ركب كصنعو وطاني حميم اتزرخبو حبريتا دما مستناي ولدنا طبب بقلت إيز السمامع حدا خبتهم كندت الواتات ناي محياخ نحيلا أتوكرونان نناي مجنزاب كإلتنا يوسخ مخاني أبكل تشحن عسر شوعة استجبر سنفلتأتاو مصنعة خنزر أيو محياخ نتنوح أوان زتصنح تخرت sustained attention كم زم حيشت الرجاجيتو الزيادة زجرم دما بزعبة حدا وجن منجاجها محياخ استجبرو مصنعة تاتيو إذا أفرونتيرس إن سايكولوجيست تبهله ساينساو مصحيت بخل تشحن إسران حدا دوت ساينساو مصنعتي بحدا وجن نقف كم محياخ نتني أمره بقعت مالت cognitive performance كم زم حيشو أرئيو إذا ما سمعت زي بحدا وجن منجاجا محياخ نتأب أمره زلو نمجنزاب نقحات زقات أثر كم زحيلو هالرجاجيتو إذا تراي زي كونس حدا خالق ما سمعتونا له fMRI استبها لمسارح تسني استجبر ما سمعت دما بحدا وجن كان حيخ كلنا أب أمرنا استفعل لي كفالات كم أون أبت نموتر كإلة حسب زقات أثر كفالات حيال من قصاص كم زفتر الرجاجيتو إذا مالت اتناي ولدنا بأدراجة تبلع زبل تمهرتي قليل لمدي ويدما سئلوا ماريتاو امنت زي كونس نأمرنا بزتمات أنا من قد نمسرح زحجز سلت من بارو يردأنا مالتي حجنا زوم كل التنقرات نرخبهم ولدنا بزي زخونة عينة مسارحي تكنولوجي بزي زخونة ناي fMRI ماشينات بزي ناي لابراتور مصنعتات بعمقات بمعزاب نوشت أمتصن بمبالن كمون بتمكرون تراي بحدا وجن مبلع نحيلا أتوكرو خمز حجز فليت أمنيرهم سلمنتاي نزبل كأ اتمخنيات بحدا وجن كتبلع كلها أمرو خانة تكبر بلعول كتصر زلو من قدي يكاتاتولو اتمنكس أسناي من جاجخا اتبريجر ساطي أبسنخا اتتعمي نايت مجبي كله بحدا وجن تراي سلزخون أمرو خانة زحبريت هذي بقلي لي سرعه إذا دما كابت بخلتي وجن بزي سرعات كتبلع كلها زفتر ناي حبريتها مزبع مالت information overload يكالا خلالك
እዚ ድማ ምስቲ ማይንድፉል ኢቲንግ ዝበልናዮ ይተኣሳሰር ኣብቲ እዋነቲ ኣብቲ መግቢ ጥራይኻ ተተኩር ካልእ እውን ሓደ ሳይንሳዊ መጽናዕቲ ኣሎ ከምዚ ይብል ምሕያኽ ናብቲ ንህዋሳትናን ምንቅስቓስናን ዝቋጻጸር ክፋል ኣእምሮና ዝኸይድ ደም ከም ዝውስኽ የርኢ እዚ ድማ ንሓይሊ ኣተኩረና የባራትዖ ኣሎ ማለት እዩ ብተወሳኺ ኣብ 2024 ዝተገብረ ሳይንሳዊ መጽናዕቲ ምሕያኽ ኣብ ኣእምሮና ንዝርከብ GSH ዝተባህለ አንቲኦክሲዳንት ከም ዝውስኽን እዚ ድማ ንናይ ምዝካር ክእለትና ማለት ሜሞሪን ካልእ ናይ ኣእምሮ ተግባራትን ከም ዘመሓይሽ ኣረጋጊጹ ስለዚ እቲ ጥበብ ናይ ወለድና በዚ ኩሉ ሳይንሳዊ መረዳእታታት ክረጋገጽ ከሎ ብሓቂ ዘሕብን እዩ እምበኣርከስ ካብዚ ኩሉ እንታይ ንመሃር እንተይልና እቲ ናይ ቀደም ዝዓበናሉ ብኣድራጋይ ትብላዕ ዝብል ትምህርቲ ሎሚ ብሳይንስ ተረጋገጸ ጥዕናውን ኣእምሮኣውን ጥቕምታት ከም ዘለዎ ተረዲእና ኣለና ስለዚ እንታይ ክንገብር ይግባእ ንዝብል ሓደ ብህድኣት ምብላዕ መግቢ ክንበልዕ ከለና ካብ ቴሌቪዥን ካብ ሞባይል ካብ ካልእ መዘናግዒ ነገራት ርሒቕና ኣብቲ መግቢ ጥራይ ምትኳር ክልተ ብሓደ ወገን ምጅማር መግቢ ክንበልዕ ከለና ብሓደ ወገን ብየማን ወይ ብጸጋም ምጅማር ንሓደ ክፋል ናይቲ መግቢ በቲ ሓደ ወገን ምስ ሓየኽና ናብቲ ካልእ ወገን ክንቅይሮ ንኽእል ኢና እቲ ቀንዲ ነገር ብክልቲኡ መንጋጋና ብሓንሳብ ኣብ ሓደ እዋን ብኣድራጋ ዘይምሕያኽ እዩ ሰለስተ ንህዋሳትና ንቑሓት ጌርካ ብንቕሓት ነቲ መግቢ ቅድሚ ምብላዕና ንሽትኡ ምስትምቓር ንቁርፁ ምርኣይ ኣብ ኣፍና ምስ ኣእተናዮ ድማ ነቲ ጣዕሙን ንፅፈቱን ብዕምቆት ነስተማቕሮ እዚ ንባዕሉ ማይንድፉል ኢቲንግ እዩ ኣርባዕተ ንጥበብ ወለድና ምኽባር እዚ ልምዲ እዚ ጥበብ ናይ ቀደም ወለድና ምዃኑ እናዘከርና ክንትግብሮ ከለና ምስ መሰረትና ዘለና ርክብ የደልድል እዩ ስለዚ እቲ ብኣድራጋይ ትብላዕ ዝብል ናይ ወለድና ምዕዶ ካብቲ ተራ ስርዓተ ምግቢ ሓሊፉ ንስነ ምግባርን ኣመጋግባናን ዝውስን ዓሚቕ ፍልጠት ዝሓዘ እዩ እዚ ማዕዳ እዚ መግብና ብህድኣት ብምስትውዓልን ብስነ ስርዓትን ክምገብ ከም ዘለና ብምግላጽ ኣብ መንጎ ሰብን መግብን ዘሎ ዝምድና ጥዑይ ዝተማጣጠንን ክኸውን እዩ ዘዘኻኽረና ልምዲ እዚ ጥዕናዊ ህይወት ንምምራሕ ካብ ክጥቀምሎም ዝጸንሑ ኣገደስቲ ባህላዊ መትከላቶም ሓደ እዩ ካብ ስነ ፍጥረታዊ ርእይቶ ክንዕዘብ ከለና ድማ ብተሃዋኽ ወይ ብቁልጡፍ ምብላዕ ንጥዕና ሃሳይ ምዃኑ ዘመናዊ ምርምራት የረድኡ እዮም ሰብነትና ናይ ምጽጋብ ምልክት ናብ ሓንጎልና ንምሕላፍ ግዜ ስለ ዘድልዮ ብተሃዋኽ ክንበልዕ ከለና ካብ መጠን ላዕሊ ንምብላዕ ንቃላዕ እዚ ድማ ንስርዓተ ምሕቃቕ መግቢ ይዕንቅፎ እቲ ንመግቢ ብግቡእ ምሕሳብን ብህድኣት ምውሓጥን ዝብል ትምህርቲ ንስራሕ ከብድናን ማዓንጠናን ከም ዘቃልል ብሳይንሳዊ ዝተረጋገጸ ሓቂ እዩ ብተወሳኺ እዚ ልምዲ እዚ ምስቲ ሎሚ ብሳይንስ ማይንድፉል ኢቲንግ ብንቕሓት ምብላዕ ብንቕሓት ምምጋብ ተባሂሉ ዝጽዋዕ ኣምር ቀጥታዊ ምትእስሳር ኣለዎ ኣብ ግዜ መግቢ ሙሉእ ኣተኩሮና ኣብቲ መግቢ ጥራይ ከም ዝኸውን ብምግባር ንጸቕጣ ኣእምሮ ክንቅንስን ንጣዕሚ እቲ መግቢ ብግቡእ ክንርድኦ ንኽእል እዚ ድማ ወለድና ብዛዕባ እቲ ኣብ መንጎ ኣእምሮኣዊ ህድኣትን ኣካላዊ ውህደትን ዘሎ ስጡም ርክብ ዝነበሮም ግንዛቤ ዓሚቕ ምንባሩ ዘንጸባርቕ እዩ ብሓፈሻ እዚ ጥንታዊ ፍልጠት ምስ ዘመናዊ ሳይንስ ክረኸብ ከሎ እቲ ውርሻና ክሳብ ክንደይ ምስ ናይ ሎሚ ህይወትና ዝተኣሳሰር ምዃኑ ንርዳእ ነዚ ጥዕናዊ ጥበብ እዚ ከም ንቡር ልምዲ ጥራይ ከይወሰድናዮ ኣብ መዓልታዊ ህይወትና ብምትግባር ንዝቕፅል ወለዶ ክሰጋገር እውን ዝግባእ እዩ እዚ ምትእስሳር እዚ ትማልን ሎምን ብምውሃድ ንዝሓሸን ንዝተመጣጠነን ህይወት ክንመርሕ ከም እንኽእል ዘርኢ መርኣያ እዩ ኣብ መወዳእታ ሎሚ ዘዳለናዮ መደብ ኣብዚ ፍጸም ኣብ ዝቕፅል መደብ ብካልእ ኣገዳስን መሃርን ኣርእስታት ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰሰና እዩ